بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب في التعاون على البر والتقوى. بۇ بىر بابتۇر. ياردەملىشىش ھەققىدە، ياخشى ئىشقا ۋە تەقۋا بولىدىغان ئىشقا ياردەملىشىش ھەققىدىكى كەلگەن، ھەققىدىكى بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. بىز يەنە رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. ئوقۇپ، ھازىر ئەمدى مۇشۇ بابقا كېپتۇق ئەنە. ئەمدى تائاۋۇن دېگەن نېمە؟ ئانە يەئىنۇ ئەۋن، يەنى ئەين، يەنى ئەۋن دەيدۇ، ياردەم قىلدى دېگەن گەپ. بۇ سۇلاسى مۇجەررەتنىڭكى نېمىسى. ئەمدى تائاۋانە يەتائاۋانۇ، تافائەلە يەتافائەلۇ. ئاۋانە يۇئاۋىنۇ، ياردەم قىلىشتى دېگەن گەپ. ئەت-تائاۋۇن، بىر-بىرسىگە ياردەمچى قىلىشىش. ئۇمۇ ئىشتىراك. يەنى ئىككى ئادەم بىر ئىشتا ئورتاق بولغان بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى پائەلە ياكى تاپائەلە بابىنى ئىشلىتىش ئارقىلىق بۇنى پېئىل ياساپ، شۇنىچۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن، تائاۋانە يەتائاۋانۇ تائاۋۇنەن، فەھۇۋە مۇتائاۋىنۇن ۋە زاكە مۇتائاۋانۇن. ئەمدى بۇ تائاۋانە دېگەن گەپ بىر-بىرسىگە ياردەم قىلىشتى دېگەن گەپ بولىدۇ. يەنى ئورتاق بىر ئىشچۇ قىلىش، ئىشتا بىر-بىرسىگە ياردەملىشىپ، ئۇنىڭ كۈچى يەتمىسە، ما ئىشقا بۇنى ئۇنىڭ يېتىپ، مۇشۇنداق قىلىشتى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئەلەل بىررى. بىر دېگەن نېمە؟ ئەمدى خەير دېگەن بىر گەپ بار. خەير دېگەن بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ياخشى دېگەن گەپ. بىر دېگەن گەپ، بۇمۇ ياخشى دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇ بىر بىلەن بۇ ھېلىقى ياخشىنىڭكى پەرقى. بىر دېگەن بۇ ئام. بۇ ئام بولۇپ، بۇ ياخشى بولغان ئىشنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان نەرسە يا بىر جىنس كەلىمە دەيدۇ. پۈتۈن ياخشى بولغان ئىشنىڭكى ھەممىنى بۇ نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۆز ئىچىگە ئالغان بولغاندىن كېيىن بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى بىر دەيمىز ئەمدى. ئەمدى تەقۋا دېگەن نېمە؟ تەقۋا دېگەن، يەنى ئالدىنقى بابلاردىمۇ ئۆتۈپ كەتكەن تەقۋا دېگەن گەپ ئەسلى ۋىقۋا دېگەن گەپ، ۋاقا ياقىدىن چىققان ۋىقايەت. ۋىقايەتتىن چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭكى ۋىقۋا، بۇ ئىسىم بولىدۇ. ۋانىڭكى ئۆزىنى تاغا قەلب قىلىش ئارقىلىق بۇنى نېمە دېگەن ئۇنى، مانا، ۋەقۋا ياكى تەقۋا ياكى ۋىقۋا. تەقۋا دەپ ئاشتاقچۇ دېگەن. ئەمدى ۋاقا ياكى ۋىقايەت نېمىگە ساقلىدى، ئۆزىنىچۇ ساقلىدى دېگەن گەپ بولىدۇ. تەقۋاچۇ ۋەقۋا بولغاندىن كېيىن ساقلاش. يەنى ئۆزىنىچۇ ساقلاش. نېمىدىن ساقلاش؟ يەنى ئۆزىنىڭكى ئۆزىنى، ئۆزىگە بىر خەتەر، بىر زىيانلىق، بىر زەرەر، بىر ئىشنىڭكى كېلىشتىن ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم ساقلايدۇ. ساقلايدىغان، ساقلايدۇ دېگەن گەپ، يەنى شۇ ئىشچۇ ماڭا كېلىپ قالمىسۇن دەپ ئۇنىڭ ئامالىنى قىلىدۇ. ئامالىنى قىلىپ، ئاندىن كېيىن ئۆزىنى قوغداپ تۇرۇپ، ۋاي، ما ئىش قىلسام يامان زىيان تارتىپ كېتىمەن، ھەي، ما ئىشنى قىلىپ زىيان تارتىپ كېتىمەن، ھەي، ماڭا زەرەر قىلىدۇ، يا كېسەل بولۇپ قالىمەن، يا ئاغرىپ قالىمەن دەپ، مانا ئاشۇنداق نېمە قىلىدىغان گەپ ئۇ ئادەم. ئاشۇنداق دىققەت قىلىپ، ئۆزىنى ناھايىتى بەك قوغداپ، ئاشۇ تەكشۈرۈپچۇ تۇرىدىغان گەپ. يەنى تەقۋا دېگەن گەپ شۇ. تەقۋا دېگەن گەپ ئۆزىنى قوغداش بولغاندىن كېيىن، بىر ئۆزىنى نېمىدىن قوغدايدۇ بۇ ئادەم؟ دىنىي تەرەپتىن، يەنى ئۆزىنىڭكى مۇشۇ ئاللانىڭكى غەزىپىگە ئۇچراپ كېتىشتىن، مانا ئاللانىڭكى مۇشۇنداق غەزەپ، ئازابى، مۇشۇنداق كېلىشتىنكى ئۆزىدىن ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۆزىنىچۇ قوغدايدۇ، ساقلايدۇ، ئامالىنى قىلىدۇ. قانداق قىلىدۇ؟ مانا ئۇ ئاللانىڭ غەزەپى، ئاللانىڭ ئاچچىقى، لەنىتى ۋە ئاللانىڭكى مۇشۇ ئازابىنىڭكى ئۆزى قانداق ئادەم كېلىدۇ؟ قانداق ئادەم كېلىدۇ؟ شۇ ئاللانىڭ بۇيرۇقى ئۇنىمىغان، ئاللاغا قارشى چىققان، ئاللاغا قارشى تۇرغان، قىل دېگەننى قىلمىغان، قىلما دېگەننىچۇ قىلغان كىشىلەر بولۇپ قالسا، ئۇ چاغدا بۇ گۇناھ بولىدۇ. گۇناھ بولدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللا ئۇنى ئازابلايدۇ، بۇنىڭدىن رەسمىي ئۆچ ئالىدۇ دېگەن گەپ. ئەگەر ما دۇنيادا ئىسلامىي ھاكىمىيەت بولغان بولسا، شۇنىڭغا قارىتا بىر ئىجرا قىلىش، مانا قانۇن، يەنى جازا بولغان بولسا بۇ دۇنيادا. ئەگەر بۇ دۇنيادا ئۇنداق قىلماي، ئۇ ئادەم تۆبە قىلماي ئۆتۈپ كەتكەن بولسا، ئۇ چاغدا تۆبە ئىستىغپار ئېيتىپ قىلمىغان بولسا، ئۇ دۇنياغا بولغان ۋاقىت ئۆزىدە ئۇ دوزاخقا كىرىپ، ئاللا ئۇ ئادەمنى نېمە قىلىدۇ؟ مانا ئازابلايدۇ. مانا بۇنداق بىر ئىشنى بولۇشتىن ئۇ ئادەم مانا ئاللادىن نېمە قىلىدىغان گەپ؟ ئۆزىنىچۇ قوغدايدىغان گەپ. مۇنداق ئازابنىڭ كېلىپ قېلىشىدىن. ئانداق بولغاندىن كېيىن، تەقۋا دېگەنچۇ مۇشۇ ئەمدى. يەنى تەقۋا. يەنى ئاللادىن ئۆزىنىڭكى، مانا ئاللاغا، ئاللا تەرەپتىن ئۆزىگە كېلىدىغان ئازاب ئوقۇبەتتىن نېمە قىلىدىغان گەپ؟ ئۆزىنىچۇ ساقلايدىغان گەپ، ئۆزىنىچۇ قوغدايدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئاللادىن نېمە قىلىڭلار؟ ئاللاغا تەقۋا بولۇڭلار دېگەن گەپ. ئاللاغا قارشى كېلىشتىن ساقلىنىڭلار دېگەن گەپ. ئاللاغا قىلىڭلار دېگەن گەپنى ئۆزىنى قىلماي، قىلماڭلار دېگەن گەپنى قىلىپ قويۇشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر قارشى كېلىشتىن ئۆزۈڭلار نېمە قىلىڭلار؟ ساقلاڭلار، ۋەتتەقۇللا دېگەن گەپ شۇ بولىدۇ. ئاللاغا نېمە قىلىڭلار؟ تەقۋا بولۇڭلار دېگەن، ئاللاغا قارشى كېلىشتىن ئۆزۈڭلار ساقلاڭلار، ئۇنى ئامالىنى قىلىڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ تەقۋا. ئۇنداق بولغاندىكىن، بۇ بابنىڭكى ئۆزىدە ھەر قانداق ئىسلام دىنىمىزدا مانا، ياخشى دەپ تونۇغان ھەر قانداق ئىشنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ مانا بۇيرۇلغان قىسى بولىدۇ دەپ بەكەتكەن، مەيلى پەرز بولسۇن، مەيلى ۋاجىپ بولسۇن، مەيلى سۈننەت يا مۇباھ بولسۇن. مانا مۇشۇ ئىشنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ بىر. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، مۇئمىن مۇسۇلمانلار بىر-بىرسىگە مۇشۇ ئىشنى ئەمەلگە ئاشۇرۇشتا نېمە قىلىش كېرەك؟ ياردەمچى بولۇشى كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنلا قىلىۋالدىم، مەنلا ناماز ئوقۇۋالدىم، يا مەنلا ئوقۇۋالدىم، يا مەنلا ئاڭلىۋالدىم دەيدىغان بۇنداق بىر شەخسىيەتچىلىكتىن ئىبارەت بولغان بۇ نەپسانىيەتچىلىكتىن نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭدىن ساقلىنىش كېرەك. بۇ مانا شەخسىيەتچىلىك ۋە نەپسانىيەتچىلىكتىن ئىبارەت بولغان، مەن-مەنچىلىكتىن ئىبارەت بولغان بۇ قىلىقنىڭكى ئۆزى، مانا بۇ مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى تەبىئىتىگە نېمە ئۇ؟ زىت. ھەرگىز شەخسىيەتچى بولمايدۇ، مۇئمىن، مۇسۇلمان دېگەن گەپ. ئەمدى تەقۋا دېگەن گەپچۇ؟ تەقۋاغا ياردەم بولۇش. تەقۋا بولىدىغان، يەنى بىر ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ جەننەتكە كىرسەم، دوزاخقا كىرىپ قالمىسام بولدى دەيدىغان بىر مۇئمىن بار. ئاندا ئۇنى بۇ مۇئمىننىڭكى شۇ تەقۋا، شۇ ئازابنىڭكى ئۆزىدىن ئاللانىڭكى قارشى چىقىدىغان، ئاللانىڭكى ئەمر پەرمانلىرى قىلمايدىغان، ئاللا قىل دېگەننى قىلالماي قىلمايدىغان ئۇقۇپ تۇرۇپ، مانا مۇشۇنداق بىر ئىشنى بۇ ئادەمچۇ قىلىپ قالمىسۇن دەپ، يەنە بىر ئادەم يەنە بىر-بىرسىگە نېمە قىلىش دېگەن گەپ؟ ئامال قىلىپچۇ، ياردەمچۇ بېرىدىغان گەپ. مەسىلەن، ھازىرقى نېمىنىڭكى ئۆزىدە تىجارەت ۋە ھاكازا گەپنىڭ ئۆزىدە مەن تېپىپ قالسام ئەمەس، مەن يالغان قىلىپ قويسام، مەسىلەن، مانا ئالدى ئادەم، مەن كۆرۈپ قالدىم، بۇ ئادەم مەن مانا قىلىپ قالسا، ھارام ئىشنى قىلىپ قالدى، ھەق ئىشنى ھەققىنى يەپ قالدى دەپ ئۇققاندىن كېيىن، دەرھال ئۇ ئادەم ئۈچۈن دېيىش كېرەك. شۇنىڭدەك ئاياللارنىڭكى ئۆزىمۇ مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن بولغاندىن كېيىن، مەن ئۆرەت جايلىرىمنىچۇ ئاچماي. ئۆرەت جايلىرىمنىڭكى ئۆزىنىچۇ ئاچماي. بۇنداق ھېلىقى پاسىق، ناچار ئاياللاردەك سۆز ھەرىكەتلەرنى قىلىپ، تار كىيىم كىيىش ئارقىلىق، مانا ئەر كىشىلەرنىڭكى شەھۋىتىنى قوزغاش ئارقىلىق، مانا بۇ زىنا بولىدىغان ئىشقا نېمە قىلىپ قالماي، مەن سەۋەبچىچۇ بولۇپ قالماي دەپ، مانا ئۇنى، مانا ئۇنداق ئىشچۇ بولۇپ قالماي دەپ ئۆزىنى، ئىككىنچى بىر ئادەمگە ئۇنداق بىر ھارام ئىشقا سەۋەب بولۇپ قالمايدىغان ئىشقا نېمە قىلىدىغان گەپ، ئۇنىڭغا ياردەم بېرىپ، مانا قاپلىنىپ، كەڭرى كىيىم كىيىپ، مانا مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. ۋە ئۇنىڭدىن باشقا، يەنە تۇرمۇش ئىشىمىزلىرى ناھايىتى جىق. ئۇنداق بولغاندىكىن مەن تەقۋا بولسام مەيلىغۇ. ئۇ نېمە ئېيتتى؟ ئەكىرىپ كەتسە مەيلىغۇ. دەيدىغان، مانا بۇ، نېمە بولدى ھارام، ئۇ قۇرئان مۇنداق دەپ تۇرسىمۇ، قىلىپ قالسا ئۆزىنىڭ ئىشى ئەمەسمۇ، ئۇ بىز نېمە ئىشىمىز؟ ياكى، ئىككىلىمىز بىر گۆرۈگە قويامتى؟ ياكى بولمايدۇ، كىمنىڭكى قولى ئوتنى تۇتسا، شۇنىڭ قولى كۆيىدۇ. مېنىڭ نېمە ئىشىم، نېمە چاتىقىم؟ ئۆزۈمنىڭكى يېگەن نېنى يەپ، تېنىم سىڭگەن نېنى شۇنداق كېتىپ قالاي دەيدىغان بۇ كۇپۇرنىڭكى، بۇ مۇناپىقلارنىڭكى، ئىسلام دىنىنىڭكى دۈشمىنىنىڭكى گېپىگە بىز ئۇنىڭغىچۇ ئالدىنىپ قالماسلىقىمىز كېرەك. بۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. مانا مۇشۇنداق ئىشلاردا بىر-بىرىمىزگە نېمە بولۇشىمىز كېرەك؟ ياردەمچى بولۇشىمىز كېرەك. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن مۇشۇ تىجارەت، ئىشلەش ۋە ھاكازا ئىشلارنىڭ ئۆزىدە ئۆزىمىز ئەمەس، ئىككىنچى قېرىندىشىمىزمۇ شۇنداق بىر ھارام ئىشنىچۇ قىلىپ قېلىپ، دوزاخقا كىرىدىغان بىر ئىشچۇ بولۇپ قالمىسۇن دېگەن ئىشقا مانا ئامال بار. مانا شۇنىڭ ئۈچۈن ياردەمچى بولۇشىمىز كېرەك. ئۇنىڭكى سەۋەبىنى قىلىشىمىز كېرەك، ئۆزىمىز قىلىپ بولغاندىن باشقا. مانا ئىسلام دىنى مۇشۇنىڭغا بۇيرۇيدۇ. مەن قىلىۋالسام مەيلى، مەن ناماز ئوقۇۋالدىم. ئۆينىڭ جىممىدە تىك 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 قىلىپ، ئۇ بولمايدۇ. دېدى ئاللا تائالا، نېمە دېدى؟ ۋە تائاۋەنۇ ئەلەل بىررى ۋە تەقۋا. بۇيرۇق مانا. ياردەمدە بولۇشۇڭلار سىلەر بىر ئىشقا. يەنى بىر مۆمىن، يەنە بىر مۆمىن بىر-بىرسىگە ياردەمدە بولۇشتىن بىر بولىدىغان ئىشتا. يەنى ياخشى بولىدىغان ئىشنىڭكى ئۆزىگە بىر-بىرسى نېمە قىلىڭلار؟ ياردەمدە بولۇشۇڭلار، ئەي مۆمىن مۇسۇلمانلار. ۋە يەنە تەقۋا بولغان ئىشلارغىمۇ، تەقۋا بولىدىغان ئىشلارنىڭكى ئۆزىگىمۇ بىر-بىرسىڭلار نېمە قىلىڭلار؟ ياردەمچى بولۇشۇڭلار، ھەمكارلىشىڭلار. تەقۋالىققا ئاپىرىدىغان، تەقۋالىققا ئاپىرىش ئارقىلىق جەننەتكە ئەكىرىدىغان مۇشۇنداق يول، ئۇسۇل، ئىش ۋە ئۇنىڭدىن باشقا تىجارەت، ئەخلاق، مۇشۇنداق ئىشلارنىڭ ئۆزىدە بىر-بىرسىڭلار نېمە بولۇشۇڭلار، ياردەملىشىپ بولۇشۇڭلار. مەنلا قىلىۋالسام بولىدۇ، مەن ئۇ ئادەم بىلەن نېمە ئىشىمتى دەيدىغان ئۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار دەپ ئاللا تائالا بۇ ئايەتتىكى ئۆزىدە نېمە قىلىۋاتىدۇ؟ بۇيرۇۋاتىدۇ. بۇ بۇيرۇق نېمە ئۇ؟ ۋاجىپ. ھەممىمىز بىلىمىز. ئاللا قۇرئانى كەرىمدە مانا قىل دېگەندىن كېيىن ئۇسۇل فىقھى ۋە پۈتۈن ئالىملارنىڭ ئىتتىپاقى بۇيرۇقنى بىلدۈرىدۇ. بۇيرۇق دېگەن نېمە؟ ئۇنى قىلمىسىڭىز بولمايدۇ دېگەن گەپ. بۇنى ئەمدى ئەگەر قۇرئانى كەرىمدە بەزى بىر بۇيرۇقلارمۇ بار، لېكىن ھەممىسى دېگەندەك ئۇنداق بىر ۋۇجۇب ياكى پەرزنى بىلدۈرمەيدۇ. بۇ شۇ قەرىنە، ئايەتنىڭكى ئالدى كەينى ۋە چۈشۈش ئەسۋابىغا قاراپ، ئاندىن كېيىن بۇنىڭچۇ ئۇنىڭكى يا ۋاجىپ ياكى سۈننەتكەن ياكى مۇباھكەن دەپ مۇنداقچۇ بىلدۈرىدۇ. لېكىن كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە ۋۇجۇبنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ما ئەمىرنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا بىزگە، مەن ئۈستۈنكى ئالەمدە تۇرۇپ بىزگە بۇيرۇق قىلىدۇ. ئەي ئىنسانلار، ھەي مۆمىنلار، بىر-بىرسىڭلار مۇشۇنداق ياخشى ۋە تەقۋا بولىدىغان ئىشلاردا ياردەمدە بولۇشۇڭلار دەپ ئاشۇنداقچۇ بۇيرۇق قىلىپ بولدى. بۇيرۇقنى بىز نېمە قىلىمىز كېرەك؟ ھەر بىر مۆمىن، مۇسۇلمان بولغان ئادەم شەخسىيەتچىلىك قىلماي، مەن، مەن دېگەن ئىشنى قىلماي، بىر-بىرسىمىزگە ياردەملىشىپ بولۇشىمىز كېرەك. شەرت-شارائىت ھازىرلاپ بېرىشىمىز كېرەك. ئا ئادەمنىڭكى تەقۋا بولىدىغانلىققا، ئا ئادەمنىڭ ياخشى ئىش قىلىدىغانلىققا شەرت-شارائىت، ئىمكان ۋە ئۇنىڭدىن باشقا قولىمىزدىن نېمە كەلسە، شۇنى قىلىشىمىز كېرەك. بۇ بىزنىڭ ئۆز گەدىنىمىزگە نېمە؟ ۋاجىپ. ئۇ چاغدا مەن مۇسۇلمان دەپ، ئۇ نېمە قىلسا، ئۇ چاغدا بۇ ياردەم بېرىشتىن ئىبارەت بولغان، بىر-بىرىمىزگە ياردەم بېرىشتىن ئىبارەت بولغان پەرز ئادا قىلمىغان بولىدۇ. مانا، بىر-بىرىمىزنىڭ ئۈستىمىزگە ھەققىچۇ مۇشۇ. مۇسۇلمانلارنىڭكى، مۇسۇلمانلارنىڭ ئۈستىدىكى ھەققى ئەنە بىر قانچىچۇ بار، ئەنە جىق. مانا بۇ مەن مۇسۇلمان بولدۇم دەپ جەمئىيەتتە ئۆزى بىلەن ياشاپ كېتىش ئىمكانسىز. يەنە دېدى ئاللا تائالا، ۋەل ئەسرى ئىننەل ئىنسانە لەفى خۇسر، ئىللەللەزىنە ئامەنۇ ۋە ئەمىلۇسسالىھاتى ۋە تەۋاسەۋ بىل ھەققى ۋە تەۋاسەۋ بىس سەبرى دېدى. ئاللا دېدىكىن، ۋەل ئەسرى، زامان بىلەن قەسەم. جەزمەن ئىنسانىيەت، جەزمەن ئىنسانىيەت ھەر ئاينە زىيانكارلىقنىڭكى ئىچىدىدۇر. مانا ئىنسانلار شۇ ئادەمدىن يارىتىلغان ئىنس جىنس زادى بۇ ئىنس نېمىنىڭ ئىچىدە بولىدۇ؟ زىيانكارلىقنىڭ ئىچىدە بولىدۇ. چۈنكى ما دۇنيا نېمە دۇنيا؟ سىناق دۇنيا. سىناق دۇنيا بولغاندىكىن بۇ سىناق دۇنيانىڭ ئۆزىدە شۇ ئادەمنىڭكى ئىمانىغا قارشى، مانا مۇسۇلمانلىققا قارشى، ئېتىقادىغا قارشى ھەر ئىشلار بىلەن نېمە بۇ ھازىر دۇنيا تولۇق، تولۇپ تاشقان. نەدە قالسا ئاشۇنىڭ زىت، ئىمانسىزلىق، مانا ئەخلاقسىزلىق، مۇشۇنداق ھارام مەسىيەتنىڭكى ئۆزى دۇنيانى قىلىپ كەتتى ھازىر. مانا توشۇپ كەتتى. توشۇپ كەتكەندىكىن توشۇۋاتقان، لىق شۇ پاساتنىڭ ئىچىدە ياشاۋاتقان دۇنيادىكى ئىنسانىيەت نېمىنىڭ ئىچىدە بولىدۇ؟ بۇ ئاشۇنداق پاساتنىڭ ئىچىدە توشۇپ كېتىپ، مەن شۇنداق زىيانكارنىڭ ئىچىدە بولىدۇ يەنى. ئەمەلىيەت. بولۇپمۇ ھازىرقى دەۋردە ئەمدى. ھەتتا ئەنە بۇرۇنقى دەۋردىكى ئۇ يەر بېرىپ ماڭسىمۇ، ئۇ زىنا، ئۇ ھارام ئىشنى ئۇنداق تېپ ئۇنداق قىلسىمۇ. لېكىن ھازىرچۇ ئاشۇ ئۆيىمىزدە، ئۆيىمىزنىڭكى ئۆزى ياتقان يېرىمىزنىڭكى ئۆزىدە، ھەتتا قولىمىزدا، يانچۇقىمىزدا تارتىپچۇ ئۇ بار. مۇشۇنداق، ئەگەر بىز ئۇنىڭغا دىققەت قىلمىساق، نېمە؟ ھە، بوپتۇ دەپ قولىمىز كېلىۋەرسە، زىيانكارلىقنىڭ ئىچىدە بولۇپ، ئۇ چاغدا زىيان قانداق بولىدۇ؟ دۇنيا ۋە ئاخىرەتتە ئاندىن كېيىن دۇنيادا ۋەيران بولىمىز، جاپا تارتىمىز، شۇنداق ئېچىنىشلىق تۇرمۇشقا قالىمىز. ئۆلگەندىن كېيىنچۇ ئەبەدۇل ئەبەد ئۇ ئۆلىدىغان ئىش يوق. شۇ يەرگە بېرىپ ئاندىن كېيىن زىياننى ئۇ يەردە تارتىمىز. لېكىن تۆۋەنكى كىشىلەر زىيانكارنىڭ ئىچىدە شۇ بولمايدۇ بۇ ئىنسانلارنىڭ ئىچىدىن. ئۇ قاۋۇم بىرىنچى، ئىمان ئېيتقان كىشىلەر. مانا ئىمان ئېيتقان كىشىلەر بۇ زىيانكارنىڭ ئىچىدە بولمايدۇ. ئەمما ئىمان ئېيتمىغان كاپىرلار، مۇشرىكلار، مۇرتەت ۋە يەھۇدىي، ناسارا، خرىستىيان، شۇنىڭدەك ئاتېئىست ۋە دارۋىنىزم دەيدىغان، مانا مۇشۇلارنىڭكى ھەممىسى نېمە؟ بۇ ھەممىسى ئىمان ئېيتمىغاندىكى بۇ زىيانكارنىڭ ئۈستىدە. ئەمەلىيەت زىيانكار. بۇ ھازىر مانا دۇنياغا مۇنداق قاراپ، ۋاي بۇ ئىش ئۇنداق ھازىر دۇنيانى باشقۇرۇپ، ئۇنداق قىلىپ كەتسە قاراپ، ئۇنداق، ۋاي بۇنىڭ ئىشى ئوبدان بولمايدۇ. ئەمەلىيەتتە ئۇ ۋاقىتلىق، شۇنداققۇ ئەمدى بۇ ۋاقىتلىق. مانا ئىمان ئېيتقانلار كىشىلەرنىڭكى ئۆزى ئۇنداق بىر زىيانكارنىڭ ئىچىدە بولمايدۇ. ئىككىنچىسى، ياخشى ئىشلارنى قىلغان. ياخشى ئىش دېگەن قاۋۇم. ئەمىر، بارلىق ھېلىقى ئەمىر پەرمانلار. يەنى ۋاجىپ بولسۇن، پەرز بولسۇن، سۈننەت بولسۇن، مۇستەھەپ بولسۇن. مانا مۇشۇ ئىشلارنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ ياخشى ئىش قىلغانلار. مانا بۇ ياخشى ئىش قىلغانلارنىڭكى ئۆزى، بۇ ئادەم ئۆزى يانىدۇ بۇ. بۇنىڭ مۇكاپاتى ئۆزى كۆرىدۇ. ئۈچىنچىدىن، ۋەتەۋاسەۋ بىل ھەققى. مانا بۇلار بىر-بىرسى بىلەن نېمە قىلىشتى؟ ھەققە بىر-بىرسى ۋەسىيەت قىلىشتى. بىر-بىرسى ھەققە ۋەسىيەت قىلىشىپ، مانا ما، ھەي بۇرادىرىم، ما ياخشى گەپكەن، ما ياخشى ئىشكەن، بۇنىڭ مۇكاپاتى ناھايىتى ئوبدان بولۇپ، ساۋابى ياخشى ئىكەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى رازى بولىدىكەن، بىز مۇستەقىل بولىدىكەنمىز، ياخشى تۇرمۇشقا ئېرىشىدىكەنمىز، خارلىقنى يوقىتىدىكەنمىز دەپ ئۇنى بىلگەن بولسا، بۇ ھەق بولغان بولىدۇ. ئۇ ھەقنىڭكى ئۆزى مانا ئىمان دېگەن مۇنداق بولىدۇ، ئىسلام دېگەندە مۇنداق بولىدۇ دەپ، ئاشۇ بىلگەندىكى بىر-بىرسى بىلەن نېمە قىلىشىدۇ؟ ۋەسىيەت قىلىشىپ، ئاشۇنداقچۇ دېيىشىدۇ. بۇ نېمە ئۇ؟ مانا ئومۇمىي مەنپەئەتنى ئاساس تۇتىدىغان كىشىلەر بۇ. شەخسىيەتچىچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن مۇشۇلار زىيان تارتمايدۇ. چۈنكى ئۆزىنىڭ ئۈستىدىكى ۋەزىپىنى ئادا قىلدى. تۆتىنچىسى، سەبرى قىلىشقا نېمە قىلىدۇ؟ ئۇلار يەنە ۋەسىيەت قىلىشىدۇ. يەنى، مېنىڭ ئىمانىم بار، مەن مۇسۇلمان، مەن تەقۋا، مەن ياخشى ئىشنى قىلدىم دەپلا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇنيادا ئۇنداقچۇ كەتمەيدۇ. بۇ ئىش ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىزگە قارشى، ھەم ما دۇنيادىمۇ، ھەم بىزدىن ئايرىلمايدىغان دۈشمەن شەيتانچۇ بار. داۋاملىق توسۇپ تۇرىدۇ. مانا ياخشى ئىشنى قىلىمىز دېسەك، ناماز ئوقۇيمىز، ياخشى ئىش قىلىمىز دېگەن ۋاقتىمىزدا يا تەبلىغ ياكى ئەھكام ياكى ئوبدان ئىشنى قىلىمىز دېسەك، بۇنى توسقۇنلۇق قىلىدىغان نەرسە ناھايىتى جىق. يەنە ئۇخلىمىز كېلىپ كەتكەن، يەنە نەپسىنى بىر نەرسە تارتىۋاتقان قىلغۇسى كەلمىگەن. ئانداق بولغان بۇ نېمە ئۇ؟ بىزگە دۈشمەن. ئانداق بولغاندىكىن بۇ دۈشمەننىڭ ئۈستىدىن غەلىبە قىلىش ئۈچۈن ئۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئۇ ئادەم چىداش كېرەك. چىداپ شۇ ئىشنى ئەمەلىيەتتە ئىجراچۇ قىلىش كېرەك. مانا مۇشۇنداق قىلغان كىشىلەرنىڭكى، مۇشۇ تۆت تۈرلۈك كىشىلەرنىڭ ئۆزى ئىنسانىيەتنىڭ ئىچىدە نېمە ئەمەس دېدى ئاللا؟ زىيانكارنىڭ ئىچىدىچۇ بولمايدۇ دېدى. ئەمەلىيەتتە نېمە ئۇ زىيانكارنىڭ ئىچىدە ئەمەس زادى. ئانداق بولغاندىكىن مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدىمۇ «ۋەتەۋاسەۋ بىل ھەققى ۋەتەۋاسەۋ بىس سەبرى» دەپتۇ. بۇ يەردە نېمە ئەمدى؟ تاپائەلە بابىدىن چىققان ۋەسىيەت. ئانداق بولغاندىكىن بۇ ئىشتىراك. ئانداق بولغاندىكىن بىر ياخشى، يەنى سەبرى قىلىش، ھەقنىڭكى ئۆزىگە بىر-بىرسىگە سەبرىگە ۋەسىيەت قىلىش، قىلىشىش ۋە ھەققە ۋەسىيەت قىلىشنىڭكى ئۆزى بۇ ئورتاق بولىدۇ. مەنلا نېمە قىلىمەن بۇنىڭغا؟ مەن ھەقنى مەنلا بىلىۋالسام بولدى. ياكى بولمايدۇ، چىداشنى مەنلا بىلىۋالسام بولدى دېمەستىن، بىر-بىرسىگە تەسەللى بېرىش، مۇشۇنداق سەبرچانلىق قىلىش دېگەنلىكى، مۇشۇنداق ئۈندەشلىك ئۆزى، بۇ نېمە ئۇ؟ مانا تائاۋۇن بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئايەتتىمۇ ئاللا تائالا مانا تائاۋۇننىڭكى نېمىسىنى مۇشۇ شەكىلدە ئىپادىلىگەندىكىن، ئانداق بولغاندىكىن بىر-بىرسىگە ياردەمدە بولۇش، ياخشى ئىشلار ۋە تەقۋا بولۇشنىڭ ئۆزىدە ناھايىتى نېمە ئىكەن ئۇ؟ كاتتىچۇ ئىشكەن، ئاللا مەدھىيلەپتۇ. ھەم زىيانكارچۇ تارتمايسەن دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن ياخشى ۋە تەقۋا بولىدىغان ئىشلاردا مانا مۇئمىن بولام، مۇئمىن ئەر-ئايال بىر-بىرسى بىلەن ھەمكارلىشىپ، مانا ئەر-ئايالغا، ئايالى ئېرىگە، بالىلىرى ئاتا-ئانىسىغا، قولۇم-قوشنىلىرىغا، تۇغقانلىرىغا، مۇشۇنداق تىلداش، ۋەتەنداش كىشىلەرگە مۇشۇنداقچۇ بولۇشچۇ كېرەك. يەنى مۇشۇنداق بولۇش ئارقىلىق مۇشۇنداق بولسا، ئاندىن كېيىن بۇ خەيرىيەتنىڭ ئۈستىدىچۇ بولىدۇ ئەمدى. دېدى ئىمام شافىي رەھمەتۇللا ئەلەيھ. بىر سۆزنى دېدىكى، بۇ ۋەل ئەسرى توغرىسىدا. بۇ سۆزنىڭكى مەنىسى شۇ. جەزمەن ئادەملەر ياكى ئادەملەرنىڭ جىقاراغى. بۇ يەردە ئادەملەر دېگەنلىكتىن ئەنناس دېگەن ئومۇمىي جىنس. يەنى يەر شارىدا ياشاۋاتقان ئىنساننىڭ ھەممىسى ئەنناس بولىدۇ. لېكىن بۇ ئومۇمىيسى كاپىر ئۇ نېمە ئەمەس. بۇ كاپىر بۇ سۈرە نېمىنى ئاڭلىمايدۇ زادى. مۇسۇلمانلاردىن مۇراد بۇ يەردە خاس. جەزمەن ئىنسانلار ياكى ئىنسانلارنىڭ كۆپىنچىسى مانا بۇ سۈرىنى تەدەببۇر قىلىپ ئويلاشتىن نېمىدىدۇر؟ غەپلەتنىڭ ئىچىدىدۇر دەيدۇ. جىق ئادەم ما سۈرىنىڭكى ئۆزىنى نېمە قىلمايدۇ، ئۇنى تەپەككۇر قىلىپ، ئويلىنىپ، ئىزدىنىپ، نېمە ئۈچۈن بۇ تۆت مۇشۇنداق بولدى دېگەننى قىلمايدۇ. كۆپ ئادەمنىڭچۇ مۇشۇنداق دەپ ئىمام شاپىيچۇ مۇشۇنداق دېگەن. ئانداق بولغاندىكىن ئىمام شاپىي مانا بۇ رەھمەتۇللا ئەلەيھ بىزگە مۇشۇ گەپنى دېيىش ئارقىلىق مانا ئاگاھلاندۇردى. ئانداق بولغاندىكىن سىز بۇ سۈرىنى ئوقۇپ پۈتۈپ، نەچچە كۈن، نەچچە كۈن قاتار ئوقۇپ، ئۇنىڭ نېمە مەنىسىنى ئۇقماي، ئاشۇنداق كەتكەنلىكىڭ ئۆزى غاپىل. سىز ئۇنداق بولماسلىق ئۈچۈن ما سۈرىنى نېمە قىلىڭ؟ بۇ سۈرىنى تەپەككۇر قىلىڭ، ئۇنىچۇ ئەقلىڭىزنى ئىشلىتىڭ، ئۇنىچۇ ئاندىكى مەنىسى بىلىدىغان ھەرىكەتچۇ قىلىڭ. شۇ ئارقىلىق ئاندىكى بۇنى ئەمەل قىلىڭ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكىن غەپلەت بولماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھوشيار، مانا ئۇيقۇسىدىن ئويغانغان، مانا ھەق بىلەن ناھەقنى بىلىدىغان كىشىلەرنىڭ شۇ قاتارىدا بولىسىز، دەيدۇ ئىمام شاپىي. يەنى بىزمۇ نېمە قىلىشىمىز كېرەك بۇنىڭدا؟ مانا مۇشۇنداق ئويلىشىمىز شۇ كېرەك. ئەمدى ئايەت بىر-بىرسىگە ياردەمدە بولۇشنىڭكى ئۆزى، ياخشى ئىش ۋە تەقۋا بولىدىغان ئىشلارنىڭكى ئۆزىدە مانا مۇشۇ ئايەت مۇشتاقچۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئايەتكە ئاساسەن بىز قانداق قىلىشىمىز كېرەككەن؟ بىر-بىرسىمىز بىلەن ياردەمدە بولۇشىمىز، چىرايلىق گەپ-سۆز قىلىپ، ھەرىكەت قىلىپ، ۋاي ئۇنداق قىلماڭلار دەپ، تەقۋا بولىدىغان، ياخشى بولىدىغان ئىشلارغا ھەمكارلىشىشىمىز شۇ كېرەك. بۇ ھەمكارلىق، بۇ بەك ياخشى. ئىسلامنىڭ بىر ئالاھىدىلىكى، مۇسۇلمانلار بىر-بىرسى ھەر قانداق ئىشتا ئورتاقلىشىدۇ، ھەمكارلىشىدۇ، بىرلىشىدۇ، مانا ئىتتىپاقلىشىدۇ. بىر بولىدۇ، پارچىلانمايدۇ، بۆلۈنمەيدۇ. بۇ پارچىلىنىش، بۆلۈنۈش نېمە؟ شەخسىيەتچىلىك. بۇ نېمە؟ ئۇ ئىسلام دىنىمىزنىڭكى دىن ئېتىبارى بىلەن بۇنىڭغا نېمە؟ ئۇ زىت. ئەمدى ھەدىسكە كەلسەك، ئەبى ئابدۇراھمان بىن زەيد بىن خالىد جۇھەنى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئابدۇراھمان، ئەبۇ ئابدۇراھمان. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى تەييارلىسا ئۇ ئادەم غازىنى، يەنى ئاللا يولىدا جىھاد قىلىمەن دېگەن ئادەمنىڭكى ئۆزىنى تەييارلاپتۇ. ئۇنىڭغا مانا بۇرۇنقى دەۋرنىڭكىدەك ئاشۇنداق ئات، تۆگە، نەيزە، قىلىچ، يېمەك-ئىچمەك دېگەندەك ئاشۇنداق بىر نەرسە نېمە قىپتۇ؟ تەييارلاپ بېرىپتۇ. يەنى ھازىرقى دەۋردە شۇ، ھازىرقى دەۋردە شۇنىڭغا قارىتا مۇجاھىدلارنى جىھاد قىلىمەن دېگەن ۋاقتىمىزدا ئۇنىڭ ئۈچۈن تەييارلاپتۇ. مانا ئىقتىساد بېرىپتۇ، پۈتۈن چىقىمنى مۇشۇنداق قىلىپ بېرىپتۇ، ئاشۇنداق شۇ قىپتۇ. قورال ئەپ بېرىپتۇ، راكېتا مەسىلەن، قىتئەلەر ئارا ئۇرۇشىدىغان، ئاتىدىغان ئاشۇ ھەر خىل قوراللارنى ئۇزۇن مۇساپە ۋە قىسقا مۇساپىلىق ھەممىنى شۇ ئېلىپ بېرىپتۇ ئەمدى. مۇشۇنداق قىلغان بولسا، ئاللانىڭ يولىدا، غازات، غازى بولىدىغان كىشىگە مۇشۇنداق تەييارلىغان بولسا، جەزمەن ئەينەن بۇ تەييارلىققا ئادەم ئۆزى غازى بولغان بولدى دەيدۇ. ئۆزى قىلمىسىمۇ، چىقىدىغان ئادەمگە مانا شارائىت يارىتىپ بېرىپ، ياردەم قىلىپ، كەم نەرسىنى ھەممىنى تولاپ بېرىپ قالغان بولسا، ئۇ ئادەم چىقمىسىمۇ، ئا ئادەم چىقسا، ئۇ ئادەم چىققاندەك بولىدۇ دەيدۇ. نېمىشقا؟ بۇ ئادەم ئانىغا نېمە قىلدى؟ غازى بولۇشقا، يەنى مۇجاھىد بولۇشقا شۇ ياردەمچۇ بەردى. ۋە بىر ئادەمكى ئورنىدا بولغان بولسا، غازى بولغان ئادەمگە، شۇ ئادەمنىڭكى ئەھلىگە ئۇ غازى بولغان ئادەمنىڭ ئورنىدىچۇ تۇرۇپتۇ. ياخشىلىق بىلەن نېمە قىپتۇ؟ تۇرۇپتۇ. يەنە بىر ئادەم جىھاد قىلىمەن، مەن دىن ئۈچۈن، مېنى مىللەت، ۋەتەن ئۈچۈن مەن جىھاد قىلىدىغان كىشى دەپ بۇ ئادەم ئۆيدىنچۇ چىقىپتۇ. يا مەھەللىسىدىن، يا يۇرتىدىن چىقىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاق قېپ قالغان ئادەمنىڭكى ئۆزى، مەن ئاشۇ ئادەمنىڭكى بالىۋاقى ئاشۇ يەردە قېپ قېپتىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە قېپ قالغان ئادەمنىڭ شۇ چىقىپ كەتكەن ئادەمنىڭ بالىۋاقىلىقى ياخشىلىق بىلەن ئورنىدا بوپتۇ. يەنى ئۇنىڭغا يامان مەقسەتتە ياكى ئۇرۇپ تاللاپ ياكى يامان ئىشلارنى قىلىش ئەمەس، ئۇنى قولى يېتىشىچە ئاشۇنداق ياردەم قىلىپ، پۇل بېرىپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەممۇ ئەينەن جىھاد قىلغان ئادەم ئۈچۈن ئوخشاشچۇ بولىدۇ، دېدى. يەنى دېمەك، مانا بىر-بىرسىگە ياردەم بېرىشنىڭكى نەتىجىسى مانا مۇشۇنداق بولىدۇ. ئەگەر ئۇ ئادەم ئۇنى قىلالمىسىمۇ، شۇنىڭغا ياردەم بېرىپ، ئۇنىڭ شارائىت يارىتىپ بەرگەن بولسا، ئۇ ئادەم مەلۇم سەۋەبتىن قىلالمىدى. قىلالمىغان بولسىمۇ، ئەينەن ئاشۇ ئادەمدەك نېمە قىلغان بولىدۇ؟ ساۋابىنى ئالغان بولىدۇ. يەنى ئۇمۇ نېمە ئۇ؟ ئۇمۇ مۇجاھىد. ئۇمۇ جىھاد قىلىمەن دەپ، ئادەمنىڭ ئاياغىغا چىقىپ، ئاشۇنداق ساۋاب ئالىمەن، مەن جەننەتكە كىرىمەن، ھۆر-پەرى بىلەن نېمە قىلىمەن، ئاللانىڭ كالامى، كالامىسىنى ئۇلۇغ قىلىمەن دەپ، ئاشۇنداق بولدى يا، ناھايىتى كاتتا. بۇ مۇجاھىدنىڭكى دەرىجىسى بەك يۇقىرى. بۇ مۇجاھىد بولۇشنى ئاللا تائالا ھەممە ئادەمگە بەرمەيدۇ. نېسىپمۇ قىلمايدۇ. ئالاھىدە ئىمتىياز جىق. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا بۇ ئادەم مەلۇم بىر سەۋەبتىن چىقالمىغان بولسا، ئۇنىڭغا تەييارلىق قىلغان بولسا، ئۇ ئادەم ئاشۇ مۇجاھىدقا ئوخشاش، ئۆزى ما يەردە بولسىمۇ، ساۋاب جەھەتتە، ھۆكۈم جەھەتتە مۇجاھىدقا ئوخشاش، غازىغا ئوخشاش ساۋابچۇ بولىدۇ دەيدۇ. يەنى ھەمكارلىشىشنىڭكى، بىر-بىرسىگە ياردەم بېرىشنىڭكى نەتىجىسى مانا پايدىسى مۇشۇنداق نېمە ئۇ ئۇلۇغ. يەنى ئۆزى قىلمىغان بولسىمۇ، ئەمدى ئاش ئادەم قىلغان بولسا قاننىكى ساۋابىنى بېرىلىدۇ. مۇنداق پايدىسى بار بىر-بىرسىگە ياردەم بېرىشنىڭكى. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبەردى بىر قوشۇننى. بەنى لىھيان دېگەن بىر قەبىلىگە ئەۋەتىپتۇ. ھۇزەي قەبىلىسىدىن بولغان بەنى لىھيان دېگەن بىر ئايماق، يەنى تارماق، بىر كىچىك بىر قەبىلىگە بىر قوشۇن ئەۋەتىپتۇ. قوشۇن ئەۋەتكەندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قوشۇن ئەۋەتمەكچى بولدى دەيدۇ ئەمدى. ئەۋەتمەكچى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لينبعث من كل رجلين أحدهما والأجر بينهما دېدى. پەيغەمبەر شۇنداق دەپتۇ. مانا چىقسۇن، قوزغىلىپ چىقسۇن، ھەر ئىككى كىشىدىن شۇ ئىككى كىشىنىڭكى بىرىچۇ چىقسۇن. ئەجىر ئىككىسىنىڭ ئوتتۇرىسىچۇ بولىدۇ، دېدى. ئەمدى بۇ بەنى لەھيان دېگەن ئانچە چوڭ بىر قەبىلىچۇ ئەمەس. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار ئىمان ئېيتقىلى بولماي، بەزى بىر تۈزۈم نېمىنى قارشى چىقىپ، ئۇ چاغدا خىيانەت قىلىش ئەھۋالىچۇ يۈز بەرگەن. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر بۇ چاغنىڭ ئۆزىدە بىر قوشۇن ئەۋەتمەكچى بولغان. قوشۇن ئەۋەتمەكچى بولغان ساھابىنىڭكى ھەممىسى ئۇنداق بىر ئۇقسا، ئۇ ئۆيدە قالمايدۇ، ھەممىمىز يۈگۈرۈپ چىقىدىغان گەپ. ئۇ كاتتا بىر ئەمەل بولغان بولغاندىكىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە ھەممە چىقىشنىڭ ئېھتىياجى يوق دەپ، ئىككى ئادەمدىن بىرى چىقسۇن. يەنى بىر قەبىلىدە، بىر قەبىلە بولغان بولسا، قەبىلىنىڭكى ئاشۇ ئەر كىشىلەر، مەسىلەن، 100 بولغان بولسا، 50گىچە چىقسۇن، 50گىچە قېلىپ قالسۇن دېگەن نېمە دېدى؟ مۇشۇنداقچۇ بۇيرۇق قىلدى. قىلىپ، مانا ما 50 چىققان بولسا، مەسىلەن، 50 قېلىپ قالغان بولسا، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئەجىرچۇ ئوخشاش بولدى. مانا مالا جىھاد قىلىمەن دەپ چىقتى. ما قالغاننىڭ 50گىچۇ قېلىپ قالدىكى، مانىڭ ئىشىنى قىلىمەن، تېرىقچىلىق يا دېھقانچىلىق يا چارۋىچىلىق، تىجارەت ئىشلىرى ۋە ئۆيلىرىنىڭكى، بالا-ۋاقىلىرىنىڭ مۇنداق بىر ئىشىنى قىلىپ بېرىمەن دەپ، ئانىڭ نائىبچۇ تۇردى. تۇرغاندىن كېيىن ئىككىسىنىڭكى ئەجرى مانا ئوخشاشچۇ بولىدۇ، دېدى، دېدى. يەنى دېمەك، مۇشۇنداق بىر-بىرىمىزگە ھەمكارلىشىشنىڭكى ئۆزى. بۇ نېمە ئۇ؟ ناھايىتى كاتتا ساۋاب. مانا بۇ ئىسلام دىنىمىز بىلەن غەيرىي دىندىكىلەرنىڭكى ۋە غەيرىي ئىدېئولوگىيە ۋە سىستېمىدىكى مانا پەرقچۇ مانا بۇ. قالغانى نېمە دەيدۇ؟ بىر-بىرسىگە ياردەم قىلىشما. ھەممىڭ ئۆزۈڭ ئۈچۈن بول. ئۆزۈڭنى بىل، قوڭۇڭنى قىس، يولۇڭغا ماڭ. ئارىلاشما دەيدۇ. چۈنكى ئۇلار بىر-بىرسىگە ھەمكارلىشىپ، مۇنداق ئىتتىپاقلىشىپ، مۇنداق بىرلىشىپ قالسا، ئۆزىدىكى خاتا ھاكىمىيەت بولغاندىن كېيىن، زالىم بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارشى چىقىپ، ئاندىن كېيىن بىزنىڭكى ھاكىمىيىتىمىز كېتىپ قالىدۇ دەپ بۇنىڭدىن قورقىدۇ. لېكىن ئىسلام دىنى بۇنىڭدىن قورقمايدۇ. چۈنكى ئىسلام دىنىنىڭكى ئۆزى نېمە؟ ئادالەت. ئادالەت بولغاندىن كېيىن ھەر قانداق يەردە ئادالەت بولىدىكەن، ئۇ يەردە ئۇرۇش-تالاش چىقمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر-بىرسىدىن بىرسى ھەققىنى ئېلىۋالىدىغان ئۇنداق بىر نەرسە چىقمايدۇ. پادىشاھ بولغان ئادەم ئۇنىڭدىن قورقمايدۇ. چۈنكى ئادالەت بولغاندىن كېيىن. ئۇ ئادالەت بولمىغان يەرنىڭ قارشى چىقىش بار. شۇ يەردە، يەنى، ئۇرۇش بولىدۇ، ھەممە نەرسىچۇ بولىدۇ. بۇنىڭغا ئىسلام دىنىمىز، مانا بۇنىڭغا قارىتا مانا ئىشەنچ بولغاندىن كېيىن، شۇڭا نېمىنى ئاساس قىلىدۇ؟ بىرلىشىش، ئىتتىپاقلىشىش، ئىناقلىشىش. بىر ئۆتۈش، پارچىلىنىشچۇ ئەمەس. قالغىنىچۇ پارچىلىنىش ياخشى كۆرىدۇ. پارچە-پارچە قىلىپ باشلاپ، بۆلۈپ باشقۇرسام بۇ كۈنى دەپ. ئىبن ئابباس، ئۈچىنچى ھەدىس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىشى شۇنداق، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇچقاچتى بىر كارۋان بىلەن رەۋھا دېگەن بىر جايدا. رەۋھا دېگەن بىر جاي باركەن. بۇ رەۋھا جاي دېگەن مەدىنەگە يېقىن بىر جايكەن. شۇ يەردە بىر كارۋان ئۇچقۇشۇپ قالدى. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر يەرگە مېڭىپتىكەن. ئۇچقاشقاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەنىل قەۋمۇ؟ كىم ئا قەۋم؟ ئېلىپلام يەنى زېھنى خارىجى. ئا كىشى كىم ئۇ؟ ئا قەۋمى كىم ئۇ؟ دەپتۇ. قايسى قەبىلە دېگەن گەپ. دېگەندىن كېيىن، كىم بۇلار دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ئەل مۇسلىمۇن. بىز مۇسۇلمان كىشى دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئۇلار. ئانداق ئۇلار تونۇمايدىكەن-دە، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىكەنلىكىنى. مەن ئەنتە دەپتۇ. كىمسەن؟ دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، رەسۇلۇللا، مەن ئاللانىڭ ئەلچىسى دېدى. ئەلچىسى دېگەندىن كېيىن شۇنىڭ ئۇلار ئەمدى قانداق بولدى، نېمە پوزىتسىيە بىلدۈردى، قانداقراق ئۇ بىزگە ئۇ رىۋايەت يوق. لېكىن ھەممە ئادەم خوش بولىدۇ، ھوي دەپ نېمە قىلىدۇ. مۇسۇلمان بولغاندىن كېيىن پەيغەمبەرنى ياخشى كۆرىدۇ بولۇپمۇ. شۇڭا كۆتەردى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بىر ئايال بىر كىچىك بالىنى كۆتۈرۈپ ئەكەلدى. قۇچىقىدا ئىكەن. بۇ ئايال دېدىكى، ئەلى ھەججۇن، ما بالىغا ھەج قىلىش پەرزمۇ؟ دېدى. دېگەندە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەئە، ھەج قىلسىچۇ بولىدۇ. لېكىن ئەجىر سىزگە بولىدۇ، دېدى، دېدى. ئەمدى ھەجنىڭكى پەرز ئىكەنلىكى، بىر ئادەم بالاغەت يەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ھەج نېمە بولىدۇ؟ پەرز بولىدۇ. شۇنىڭدەك ئىسلام دىنىنىڭكى ئەھكامى، شۇ بىر بالا، قىز ياكى ئوغۇل بالاغەت يەتكەندىن كېيىن رەسمىي قىلىشقا مۇكەللەپ. ئەگەر ئۇ ئىشنى قىلمىسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ بالا گۇناھچۇ ئۆتكەزگەن بولىدۇ. ئەمما بالاغەت يېتىشنىڭكى ئالدىدا بۇ بالىنىڭ ئۆزى قىلامدۇ، قىلمامدۇ، ئۇ چاغدا بۇ يېزىلمايدۇ، سورالمايدۇ. ئەمما بالاغەت يېتىشنىڭكى ئالدىدا مانا بۇ ھېلىقى ئۆگىتىپ، بۇنى كۆندۈرۈپ، مۇنداق بىر قىلىش كېرەك دېسەك، بۇ نېمە ئۇ؟ ياخشى، شۇ ئىشنى، ناماز ئوقۇتۇپ، مەسىلەن، ھىجابنى كىيدۈرۈپ، مەسىلەن، بەك كىچىكمۇ ئەمەس. مانا ئاشۇ ۋاقىت كۆندۈرۈپ، ئاندا ئارىسىرا ئاشۇنداق قىلساق، ئۇ نېمە، ئۇ ياخشى. ئاندا ئۇ بۇ كىچىك بالىنىڭكى ئۆزىگە. ئەمدى بۇ ئايال سوراپتۇ، مانا ھەج قىلساق بولامدۇ دەپ. ھەج قىلسىچۇ بولىدۇ، لېكىن ئۇنىڭكى گەدىنىكى پەرز بولماقچى بولغان ھەج ئۇ ئادا بولمايدۇ. شۇڭا بۇنىڭكى قىلغان ھەجنىڭكى ئۆزى ساۋاب بولىدۇ، نەپلە ساۋاب. نەپلە، يەنى نەپلە ھەج بولغان بولىدۇ. بىر ئادەم بىر قاتار ھەج قىلىپ بولغاندىن كېيىن ئىككىنچى قاتار قىلسا، ئۇ ھەجنىڭكى ئۆزى پەرز ھەج ئەمەس، ئۇ نەپلە ھەج بولىدۇ، ئۇ ساۋاب ھەج بولىدۇ. ئانداق بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنى شۇ ئەنە. بۇنىڭكى گەدىنىدە ھەج پەرز چۈشمەيدۇ، لېكىن ساۋاب بولىدۇ، ساۋاب بۇنىڭغا ئەمەس، سىزگە بولىدۇ. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا ئاتا بالا بولغان، ئانا بالا بولغان ئادەمنىڭكى ئۆزىمۇ، ئانىنىڭكى ئۆزى بالىلىرىغا مانا ياردەمدە بولۇپ، ئاشۇنداق روزا ياكى بولمايدۇ ھەج قىلغۇزۇپتۇ. قىلغۇزۇپ قالغان بولسا، ئا بالا ھەجنى قىلسىمۇ ھەم ئۆزى بىلەن بىرلىكتە، بۇنىڭكى ساۋابى ئا بالىغا ئەمەس، ما نېمىگە بولىدىكەن؟ ما ئاپىسىغىچۇ بولىدىكەن. يەنى ئانىغا ئاپىسى بولغان ئادەم مەيلى ھەمكارلاشسىمۇ زادى قىلىدۇ. مانا ھەمكارلىشىشنىڭكى پايدىسى نېمە ئۇ؟ مۇشۇنداق نېمە يۇقىرى. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا مانا ئايال، ئاپا بولغان ئايالنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى كىچىك بالىلىرىنى كىچىك چاغدا ئوبدان، چىرايلىق، مانا ئىلمىي ئۇسۇلدا تەربىيەلەپ، ئاشۇنداق بالاغا يەتكۈچە ئارىلىقتا ئاشۇنداق ياخشى ئىشنى ئۆگىتىپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا ئا بالىنىڭكى كەلگۈسىدىكى بالاغەت يەتكەندىن كېيىنكى ئىشلارنى قىلىشقا بۇ نېمە بولىدۇ؟ ياردەمچى بولىدۇ. ياردەمچى بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن ئۇ بالا بالاغەت يېتىشنىڭكى ئالدىدا ياخشى ئىشلارنى قىلىپ، ئاشۇنداق چوڭ بولغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭكى ساۋابى ئا بالىغا نېمە قىلغان بولىدۇ؟ ئاپىسىغا يېتىدۇ ئەمدى. مۇنداق ياردەم ئەسلى قىلىدۇ، قىلىش پەرز ئەمدى. شۇنداق ياردەم بولىدۇ ئەمدى، ياردەمچى بولدى. ياردەمچى بولغاندىن كېيىن بۇ ساۋابچۇ ئاشۇنداق بولغان گەپ. يەنى مۇشۇنداق ياردەمچى بولۇشنىڭكى ئۆزىچۇ شۇ قانداق دېيمەن، تۇغۇپ قويدۇم، چوڭ قىلىپ تەربىيەلەپ قويۇپ قويسام مەيلى دېمەستىن، مانا نېمە قىپتۇ ئاشۇنداق، ۋاي ئاپىرىپ بىللە مۇشۇنداق جاپانى تارتىپ مۇشۇنداق ياردەم قىپتۇ ئەمدى. تۆتىنچى ھەدىس. ئەبى مۇسا ئەل ئەشئەرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: الخازن المسلم الأمين الذي ينفذ ما أمر به فيعطيه كاملا موفرا طيبة به نفسه فيدفعه إلى الذي أمر له به أحد المتصدقين ياكى أحد المتصدقين. متفق عليه. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىپ شۇنداق دەيدىكى، پەيغەمبىرىمىز شۇنداق دېدى. خازىن، يەنى خەزىنە باشقۇرىدىغان ئادەمكى، ئۇ مۇسۇلمان. ئۇ ئادەمكى بىر ئەمىن، ئىشەنچلىك، خىيانەت قىلمايدىغان، مۇئمىن، مۇسۇلمان بىر ئادەمنىڭكى ئۆزى، بىر مالغاننىڭكى ئۆزىگە، دەپئى دۇنيا يا پۇل مالنىڭكى ئۆزىگە بىر نېمە بوپتۇ، ئۇنىڭغا مەن باشقۇرىدىغان بىر ئەمىن، خازىن بوپتۇ. مانا ئۇ ئادەمكى يۈرگۈزىدۇ، ئۇ بۇيرۇلغان نەرسىنى. مانا يۇقىرىدىن، مانا ھاكىمىيەت ياكى باشلىق تەرىپىدىن، ئىسلام ھاكىمىيەت تەرىپىدىن نېمە دېگەن بولسا، شۇ ئەينەن نېمە قىلىدىكەن؟ يۈرگۈزىدىكەن. شۇنىڭ بىلەن يۈرگۈزگەندىن كېيىن بۇ ئادەم شۇ نەرسىنىڭ ئۆزىنى بېرىدىكەن، كامىل، مۇۋەپپەر بېرىدىكەن. مانا ئۇ كامىل، ئۇ ئادەمنىڭ ئۆزىگە مالنى، ما خەلقنىڭكى مېلى ماۋۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىپتۇ؟ زاكات، ئۇنىڭ باشقا، مانا ئومۇمنىڭكى مۈلكى دەپ ھەممە نەرسە تاپشۇرۇپتۇ. بۇ ئادەم ئىشەنچلىك، مۇسۇلمان ئادەم، ئەمىن ئادەم دەپ. تاپشۇرغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا ئىككىنچى بىر ئادەم مانا مانداق ئىشلىتىمىز، ئانداق قىلىمىز دەپ ئاشۇنداق بۇيرۇغاندىن كېيىن، بۇ ئادەم بۇنى ئىككىنچى بىر يەتكۈزىدىغان يەرنىڭ ئۆزىگە كامىل، مۇكەممەل، تولۇق ئاشۇنداقچۇ بېرىپتۇ. ئۇنىڭدا خىيانەت قىلىپ بىر پۇڭ چاغلىق نەرسىچۇ ئېلىپ قالماپتۇ. ھېچقانداق ئېلىپ قالماي، ئەينەن ئاشۇنداق قىلغان بولسا، مانا ئۇ طيبة به نفسه. مانا شۇ نەرسىنى بەرگەن نەرسىگە ئۆز نەپسى خۇشال. يەنى ئۆز ئىچىدە خوش بولۇپ، كۆڭلى مۇنداق غەش ئۇنداق بولماي، خەقنىڭ ئامانىتى بولسىمۇ، ئاشۇنداق بولغان ئىش بار يا ئەمدى. بىر ئادەم بىر ئادەم زاكات بەرسە، مۇنداق قويسا، زاكات بەرگىلى بولماي ئۇ چاغنىڭ ئۆزىدە. كۆڭلى غەش بولغان بىر ئادەم بار. ئۇنداق ئەمەس. بۇ خەقنىڭكى ئاشۇ ئامانىتى دەپ ئەينەن ئاشۇنداق كۆڭۈل ئىچىدە ئىچى قوشۇلۇپ ئاشۇنداق ئىكەن بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەم بۇ سەدىقىنىڭكى ئۆزىنى، بۇ مال تاپشۇرغان مالنىڭكى ئۆزىنى بۇيرۇغان نەرسىگە بېرىپتۇ. بۇيرۇغان يەرگە تاپشۇرۇپتۇ. ئەينەن تاپشۇرۇپتۇ. ھېچقانداق بىر پۇڭ، بىر سېنت چاغلىق بىر نەرسىنىڭكى ئۆزىگە خىيانەت قىلماي، مانا ئاشۇ ئادەم تولۇق بىر شەكىلدە ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم قانداق بولىدۇ؟ ئىككى سەدىقە بەرگۈچىنىڭكى بىرسى بولىدۇ. بىرسى، پۇلنى سەدىقە بەرگەن ئادەم نېمىنى ئالدى، ساۋابنى ئالدى، ئۇ بىر. ئىككىنچىسى مۇشۇ ئادەمنىڭ ئۆزى. مۇشۇ ئادەمگە مانا ئاش پۇلنى بەرگەن ئادەمنىڭكى ساۋابىدىكى ئۆزى ئەينەنچۇ ئوخشاش بولىدۇ. ياكى بولمايدۇ، ئەھەدۇل مۇتەسەددىقىن دەپ جەمئىي قىلساق، سەدىقە بەرگۈچى كىشىلەرنىڭكى بىرى بولىدۇ. يەنى ئۇ ئادەم جىق سەدىقە بەرگۈچى، زاكات بەرگۈچى ئادەمنىڭ پۇلىنى يىغىدۇ يا، يىغقاندىن كېيىن ئۇ ئادەم شۇ پۇلنىڭ ئۆزىنى ئايسى-مايسى قىلماي، بىر پۇلغا خىيانەت قىلماي، نېمە دېسە شۇ بويىچە قىلىپ، ئاشتاق قىلغان بولسا، بۇ ئادەم، يەنى پۇل بەرمىدى، ئۇ ئادەم ساقلاپ بەردى، ساقلاپ بېرىپ يەتكۈزۈپ بەردى. مانا مۇشۇ ئادەمگىمۇ ئاشۇ سەدىقە بەرگەن ئادەم قانچىلىك ساۋاب بولغان بولسا، مانا مۇشۇ ئادەمگىمۇ شۇنداق ساۋاب بولۇپ، بۇ مۇتەسەددىقنىڭ قاتارىدا بولار دەپچۇ ھېسابچۇ قىلىنىدۇ دەيدۇ. ئەمدى ئانداق بولغاندىكىن، ما ئادەم، پۇل بار ئادەمنىڭ ئۆزى، ئا ئادەم ئىشىنىپ بەردى. ئىشىنىپ بەرگەندىكىن بۇ ئادەم ئەمدى دېگەن يەرگە يەتكۈزۈش ئۈچۈن ما ئادەملەرگە نېمە قىلدى؟ ئۇ ياردەمچى بولدى. مانا ياردەمچى بولغاندىن كېيىن مۇشتاق ياردەمچى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولدى ئۇ؟ مانا ئاشۇ باشتا بەرگەن ئادەمنىڭ قاتارىدا ھېسابلاپ، شۇنىڭ ساۋابىچۇ ئۇ ئادەمگىچۇ بولىدۇ. شۇنىڭغا ئوخشاش ساۋابچۇ بولىدۇ. مۇنداق ياردەملىشىشنىڭكى، بىر-بىرسىگە ھەمكارلىشىشنىڭكى مانا ساۋابىچۇ مۇشۇنداقچۇ كاتتا. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا نېمە چىقىدۇ؟ بۇنىڭدا سەدىقە بەرمەكچى بولغان، زاكات بەرمەكچى بولغان، خەير-ئېھسان بەرمەكچى بولغان ئادەمنىڭ ئۆزى، ئۆزى بىۋاسىتە بەرمەي، ئۇنىڭغا ئەمدى يا ئىسلامىي دۆلەتتە بولغان بولسا خەزىنە تەرەپتىن سەدىقە يىغىدىغان يەرنى بار تەسىسى، ئۇ يوق. يا ئەگەر بولۇپ قالغان شۇ يەرگە، يا بولمايدۇ مەھەللىدىكى چوڭ ئەھلى ئىلمى ئوبدان ئىشەنچلىك ئادەمگە بۇنى نېمە قىلىش كېرەك؟ بۇ يەرگە بېرىش كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم بوپتۇ. ئۆزى زاكىتى بولغاندىن كېيىن، سەدىقىسى بولغاندىن كېيىن، ئەسلى ئۆزى بەرسىمۇ بولىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ساۋاب بولىدۇ-دە، ئا ئادەمنىڭ ئۆزىگە. ئەمما بۇ ئادەم، مەن بەرمەي بۇنى، بوپتۇ، ما قېرىندىشىم بەرسۇن. بۇ ساۋابنىڭكى ئۆزىنى ما ئادەم، بەلكىم ياكى ياق، يا يوق. ما ئادەممۇ بىر ساۋاب بولۇپ قالسۇن، ساۋاب ئېلىپ قالسۇن دەپ، ئا پۇلنىڭ ئۆزى بىۋاسىتە ياكى ئا خەقنىڭ ئۆزى، ئالدىغا ئادەم ئۆزى بىلسىمۇ، ما ئادەمگە بېرىپ ئىشەنچلىك دەپ، ئاش ئادەم ئىشەنچلىك دەرىجىسى ئاشۇنداق بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئادەم ناھايىتى ياخشى ئىش قىلغان بولىدۇ. شەخسىيەتچى بولمايدۇ. مانا ما ئادەممۇ پۇل، زاكات بەرگەن، سەدىقە بەرگەن ئادەم، مانا بۇ ياخشى ئىشتا، تەقۋا، ئوبدان بولىدىغان ئىشنى نېمە قىلدى؟ مانىغا ياردەمچى ئۆزى بەرسىمۇ بولدى ئەنە ئۆزى. لېكىن ئۇنداق بەرمەي، مانىغا بېرىپ، مانىغا، ماڭا كەلگەن ساۋاب ئاللا بېرىدۇ، شۇ ساۋابنى ما قېرىندىشىمغا بەرسۇن ئاللا دەپ مانىغا بەرسەك، مانا مۇشۇنداق ساۋابچۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن زاكاتنى قانداق قىلىڭ دەيدۇ؟ زاكات، خەير، ئېھسان ۋە ئۇنىڭدىن باشقا ياردەمنىڭ ئۆزىنى مۇشتاق قىلىڭ دەيدۇ. ئەسلى مۇئمىن مۇشتاق قىلىش كېرەك. شۇنىڭ ئۈچۈن، شۇڭا ئىسلام دىنىمىزدا زاكاتنىڭكى بېرىدىغان ئورنىنىڭكى بىرسى نېمە؟ ۋەل ئامىلىنە ئەلەيھا. زاكاتنى زاكات بەرگەن، سەدىقە بەرگەن ئادەم ئۆزى بىۋاسىتە بەرمەيدۇ. ئۇنى قانداق قىلىدۇ؟ زاكاتقا مەسئۇل بولغان، يىغىدىغان ۋە تارقىتىدىغان يەرگىچۇ، ئۇ يەرگىچۇ بېرىدۇ. ئۇلار ئاندىن كېيىن ئۇنى تارقىتىدۇ. مۇنداق ئۇسۇل ئەسلى بۇ. ئەمدى ئىسلامىي دۆلەت بولمىغاندىن كېيىن، ھازىر ئەمدى نېمە بار؟ ھەممە ئادەم ئۆزىگىچۇ لايىق بولغان بۇلۇڭ پۇچقاق تاشلاپ بېرىدىغان بولۇپ كەتتى. بۇ زاكاتمۇ يا ئىسلام دىنىنىڭ شۇ ھەرىكىتى يوق، يا جامائەتنىڭكى ئېتىبارى يوق. ئاشۇنداق جامائەت بەرگەن بولسا، جامائەتنىڭكى نېمە بولىدۇ؟ خەلق ئوتتۇرىسىدا ئېتىبار بولىدۇ، ھەممە تەرەپتىن پايدا بولىدۇ. ھەم ئاشۇ ئادەمگە ساۋاب بولغاندەك، ما كىشىلەرگىمۇ شۇ ساۋاب بولىدۇ. مانداق بۇ ئىسلام دىن، مانداق مانا ئۇسۇل تۈزۈمنىچۇ ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. يەنى مۇشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. يەنە بىر رىۋايەتتە، «ئەللەزى يۇتى ما ئۇمىرە بىھى» دەپ باركەن. ئانىدا، «ئەللەزى ئۇمىرە بىھىنىڭكى» ئورنىغا، «ئەللەزى يۇتى ما ئۇمىرە بىھى.» بۇيرۇلغان نەرسىگە نېمە قىلىدۇ؟ بېرىلىدۇ، بېرىدۇ دەپتۇ. مانىدا پەيەتبەئۇ، دەپئى قىلىپ مۇنداق بېرىدۇ دېگەن گەپ. يەنە بىر رىۋايەتتە، يەنى ئىككىسى مەزمۇن ئوخشاش. مانا مۇستەھكەملىدى بۇ مۇھەددىس ئالىملار، يۇقىرىقى ئەھەدۇل مۇتەسەددىقىن دېگەن بۇ ئىبارىنى، سۆزنىڭ ئۆزىنى قاپنىڭ پەتھىسى بىلەن، مۇتەسەددىقەي، نۇننىڭكى زىرى بىلەن تەسنىيەگە ئاساسەن. ئەھەدۇل مۇتەسەددىقەينى دەپ نېمە قىلدى؟ زەپت قىلدى. يەنى بۇنى ئەھەدۇل مۇتەسەددىقەينى دەپ تەسنىيە ئوقۇشىمىز كېرەك. ئىككى سەدىقە بەرگۈچىنىڭ بىرى دېيىشىمىز كېرەك دەپتۇ. ۋە بۇنىڭكى ئەكسىنى جەمئىيگە. ئەمدى بۇنىڭكى تەسنىيەنىڭكى ئەكسى بولغان جەمئىي بولۇپ قالغان بولسا، مۇتەسەددىقەين، قاننىڭكى ئۆزى پەتھى ئوقۇماي، زىر ئوقۇساق ئەكسى بولىدۇ، يەنى جەمئىي بولىدۇ. لېكىن ئىككىلىسى سەھىھ. مەيلى ئۇنى ئەھەدۇل مۇتەسەددىقەين دەپ ئوقۇيلى ياكى ئەھەدۇل مۇتەسەددىقىن دەپ ئوقۇيلى. ھەر ئىككىلىسى نېمە بولىدۇ؟ ئۇ مانا توغرىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بابۇن فىن نەسىھەتى. بۇ بىر بابتۇر. نەسىھەت قىلىش ھەققىدىكى نېمىدۇر ئۇ؟ مانا بىر بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى نەسەھە يەنسىھۇ نەسىھەتەن، نۇسھ دەيدۇ. نۇسھ دېگەن ئەسلى شۇ ھېلىقى، شۇ ھەسەلنىڭكى ئۆزىگە ھېلىقى بىر ئەخلەت، مۇنداق چاچ بىر نەرسە بولسا، ئۇنى سۇغۇرۇپ ئېلىپ، ئۇنى پاكىزلىگەننىڭ ئۆزى نەسەھە دەيدۇ. خالىس دېگەن گەپ. ئەسلى بۇ نەسىھەت دېگەن گەپنىڭ ئۆزى ئومۇمىي بىر جامى گەپ بولۇپ، يەنى ئومۇمىي ناھايىتى جىق مەنىنى ئۆز ئىچىگە ئالغان ئابستراكت، يەنى بىر مەنى بولۇپ، بۇ مەنىنىڭ ئۆزى نەسىھەت قىلغۇچى، نەسىھەت قىلىدىغان ئادەمنىڭ ئومۇمىي تەرەپنى، ياخشى تەرىپىنى ئۆز ئىچىگە ئالغان خالىس. مانا مۇشۇ نەرسىنىڭ ھەممە نېمە دەيدۇ، ئۇنى نەسىھەت دەيدۇ ئەمدى. ئەسلىدە بۇ نەسىھەتنىڭكى بۇ ياخشىلىق مەنىنى ئۆز ئىچىگە ئالغان مۇشۇ تەلەپپۇز جەھەتتە بۇ مۇشۇ ئەرەب تىلىنىڭكى ئۆزىدە مۇشۇ گەپتىن باشقا يەنە بىرسى بىر، مۇشۇ گەپتىن باشقا بىر گەپ يوقكەن. ناھايىتى ئومۇميۈزلۈك مۇشۇنداق ياخشى نەرسىنى ئۆز ئىچىگە ئالىدىغان. ئەسلى نەسەھەنىڭكى ئەسلى يەنە بىر مەنىسى نەسەھەر رەجۇلۇ سەۋبەھۇ دەپ كېلىدىكەن. يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى كىيىمىنى تىكتى دېگەن. ئەسلى كىيىمىنى تىكتى دېگەن گەپ، ئاشۇ پارچە-پارچە بولۇپ كەتكەن كىيىمنى ئاپىرىپ تىكىپ، ئاشۇ ئۇلاپ جاي-جايىغا قالغان ئۆزىنى نەسەھە دەيدىكەن. يەنى نەسىھەت قىلغان ئادەم، نەسىھەت قىلغان ئادەمگە ياخشىلىق يەتكۈزگەن بولغاندىكىن، ئاشۇ نەسىھەت قىلغان ئادەم ئاشۇ ئەمەلنىڭ ئۆزىدە ئىش ھەرىكىتى ناھايىتى پارچىلىنىپ، خاتا، ھارام ئاشۇنداق ئىشنى قىلغاندىكىن، ئۇ چاغدا بۇ ئادەم نەسىھەت قىلىپ، ئۇنى نېمە قىلىدۇ، ئۇنى بىر-بىرسىگە ئۇلاپ، ناھايىتى ياخشى ئىش شۇ، مۇشۇنداق شۇ قىلغان گەپ. بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بۇنى نەسىھەت دەيدىغان مۇشۇنداق نېمە بار، گەپچۇ بار. يەنى دېمەك، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا سەمىمىي، سەمىمىيەت. يەنى خالىسلىق. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمگە گەپ قىلىشتا، مەسىلەن، خاتا ئىشنى قىلىپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى سەمىمىي، خالىس بولۇپ، ئاشۇ ھېلىقى ئىش قىلغان ئادەمگە ياخشى گەپنىڭكى ئۆزىنى، ياخشى قىلىق، ياخشى ھەرىكەتنىڭ ئۆزىنى يەتكۈزۈش، قىلىش. بۇ نېمە ئۇ؟ نەسىھەت بولىدۇ. نەسىھەت قىلىپ قويۇڭلار دېگەن گەپ ئۆزىچۇ شۇ. سەمىمىي. بۇ. مانا بۇ توغرىدا ئاللا تائالا شۇنداق دېدىكى، ئىننەمەل مۇئمىنۇنە ئىخۋەتۇن دېدى. گەپ شۇنىڭ ئەمەستۇر، مۇئمىنلار نېمىدۇر؟ قېرىنداشتۇر دېدى. ئەمدى ئەخۇن دېگەن، ئەخۇن دېگەن نېمە ئۇ؟ ئەرەبچە تىلدا ئەخۇن دېگەن ئاتا بىر، ئانا بىر ياكى ئاتا بىر، مۇشۇنداق قېرىنداشلارنىڭكى، يەنى سۈيى بىر، سۈيى بىر، چىقىدىغان يېرى بىر بولغان ئاشۇ ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىللارنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنىچۇ ئەخۇن دەيدۇ. ئەخۇن دەيدۇ. يەنى چىقىدىغان يېرى بىر. مانا ئاكا-ئۇكىنىڭكى سۈيى زادى بىر ئادەمدىن كېلىدۇ. چىقىدىغان يېرى ئاپىسى بىر. ئانداق بولغاندا بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەخۇن دەيدۇ. ئەخۇن دېگەن نەسەبلىك قېرىنداش. نەسەبلىك قېرىنداش بولىدۇ. ئەمدى مۇئمىنلار نېمە دېدى؟ ئاللا تائالا ئاشۇنىڭغا ئوخشاش قېرىنداشتۇردۇر دېگەن. يەنى ئىمانىي قېرىنداش. يەنى بۇنىڭكى ئىمانى، ئېتىقادى، ئەمىلى، ئىبادەت ھەممىسى شۇنىڭدەك بۇنىڭ ئىشىنىدىغىنى قۇرئان، ھەدىس. شۇنداققا ناماز قىلىدىغان تەرىپى نېمە؟ قىبلە، ئۇ ناماز ھەممىسى بىر. ئانداق بولغاندىكىن بۇلار مۇشۇ تەرەپتە نېمە ئۇ؟ ئەينەن جىپ، يەنى بىر يەردىن كەلدى بۇلار دېگەن گەپ. يەنى قېرىنداش دېگەن. دىنىي قېرىنداش دېگىنىمىزچۇ مۇشۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن دىنىي قېرىنداش بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قانداق قىلىش كېرەك؟ مانا ئاكىسى بولغان ئادەم ئۇكىسىنى تەربىيەلەپ، ئاچىسى بولغان ئادەمنىڭكى ئۆزى سىڭلىسىنى تەربىيەلەپ، مۇشۇنداق خالىس ئوبدان ئۇكام بولسۇن، چوڭ بولغان چاغنىڭ ئۆزىدە ياخشى ئادەم بولسۇن دەپ ئاشۇنداقچۇ قىلىدۇ. ئانداق بولغاندىكىن مۇئمىنلار بىر-بىرسىگە ئاشۇنداق نەسىھەت قىلىش، خاتا ئىشنى قىلىپ قالسا تۈزىتىش جەھەتتە مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مۇھىم. ئانداق بولغاندىكىن مېنىڭ نېمە ئىشىمتى ئۇ؟ مەن قانداق قىلسام مەيلىتىكى ئۇ نېمە قىلسا قىلمامدۇ دەپ ئۇنداق قىلسىچۇ بولمايدۇ. قانداقكى بىر ئادەم ئۆزىنىڭكى ئاچا-سىڭلىسى ياكى ئاكا-ئىنىسى بىر يەردە ياكى ئوتتا كۆيۈپ كېتىپ قالسا ياكى ئاغرىپ قالسا ياكى باشقا بىر ئىش قىلغان بولسا، ئۇ چاغدا ئۆزى بىز نېمە قىلمايتتۇق، ئۇ چاغدا قاراپچۇ تۇرماي، چىدىمايدۇ ئەنە. ئانداق بولغاندىكىن قېرىندىشىمىز، مۇئمىن دېگەن، مۇسۇلمان دېگەن قېرىندىشىمىز ئاشۇنداق قېرىندىشى بولغان بىزمۇ چىدىماي، دەرھال ئۇنىڭ ئۈچۈن نەسىھەت قىلىپ، ياخشىلىقنى يەتكۈزۈپچۇ قىلىمىز. مانا بۇنىچۇ قىلىڭلار دېمەكچى ئەمدى. يەنە دېدى ئاللا تائالا، خەۋەر بەرگەن ھالەتتە نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، ۋە ئەنسەھ لەكۇم ۋە ئەن، ۋە مەن سىلىگە نېمە قىلىمەن؟ نەسىھەت قىلىمەن دېدى. ئانداق بولغاندىكىن نەسىھەت قىلىشنىڭكى ئۆزى، بۇ مۇسۇلمانلارنىڭكى، يەنى ئۈممەتى مۇھەممەدىينىڭكى ئالاھىدىلىكى ئەمەس، ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى نېمىسى ئىكەن، ئۇ بىر ئالاھىدىلىكى ئىكەن. يەنە ھۇد ئەلەيھىسسالام ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاللا تائالا مانا خەۋەر بېرىپ دېدىكى، ۋە ئەنە لەكۇم ناسىھۇن ئەمىن. مەن سىلەر ئۈچۈن، مانا ئەمىن بولغان، ئىشەنچلىك بىر نەسىھەت قىلغۇچى. مەن سىلى نەسىھەت قىلىشتا مەن ھەرگىز شەخسىي مۇنداق بىر مەنپەئەت سىلىدىن پۇل بېرەمدىكى ياكى مائاش بېرەمدىكى يا ئۇ بېرەمدىكى، بۇ بېرەمدىكى دەپ دۇنيا مەنپەئەتى قىلمايمەن. مەن خالىس سىلى ئۈچۈن نېمە ئۇ؟ مۇشۇنداق گەپنى قىلىۋاتىمەن، مەسىلەن، ئانى قىلىڭلار، مانى قىلماڭ دەپ رىسالەت يەتكۈزۈۋاتىمەن. ھەم مەن سىلىگە نىسبەتەن نېمە؟ ئىشەنچلىك. ماڭا ھەر قانداق گېپىڭگە ئىشەنسەڭ بولىدۇ، ھەرگىز مەن سېنى يامان يەرگە، يامان ئىشقا چوڭ باشلىمايمەن، دەپ مانا ھۇد ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. ئانداق بولغاندىكىن بۇ نەسىھەت قىلىشنىڭكى ئۆزى تارىختا ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى نېمىسى ئىكەن ئۇ؟ يولى ۋە سۈننىتى. يولىچۇ ۋە سۈننىتى. ئانداق بولغاندىكىن بىز شۇ پەيغەمبەرلەرنىڭكى سۈننىتىگە بىز نېمە قىلىشىمىز كېرەك؟ ۋارىسلىق قىلىشىمىز كېرەك. ئۇنداق بولغاندىكىن بىز داۋاملىقچۇ بىر-بىرىمىزگە نەسىھەت قىلىشىپچۇ تۇرۇشىمىزچۇ كېرەك. ئەمدى يۇقىرىدا ئايەت مۇشۇنداق دېدى. ئەمما ھەدىس نېمە دەيدۇ؟ دېسە، ئەمما ھەدىسكە كەلسەك، بىرىنچى ھەدىس. ئەبى رۇقىيە تەمىم ئىبن ئەۋس دارى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتىكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. نېمە دېدى؟ ئەددىنۇ ئەننەسىھەتۇ دېدى. دىن نېمىدۇر؟ نەسىھەتتۇر. دىن نەسىھەت قىلىشتۇر. يەنى ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان مانا بۇ دىننىڭكى ئۆزى باشقا دىنغا نىسبەتەن ئىسلام دىنىنىڭكى ئالاھىدىلىكى نېمە قىلىش؟ مانا نەسىھەت قىلىش. مانا بۇدۇر، دەپ مۇشتاقچۇ دەيدۇ. يەنى بۇ يەردە ئەددىنۇ مۇبتىدا، ئەننەسىھەتۇ خەبەر. ئەسلى خەبەرنىڭ ئۆزى نەكىرە بولۇشى كېرەك، بۇ يەردە مەرىپە كەلتۈردى. بۇ يەردە نېمە ئۈچۈن مەرىپە كەلتۈردى؟ ئىلىم مائانىدە ئوقۇدۇق. ئەگەر خەبەرنىڭكى ئۆزى ئاشۇنداق ئېلىپلام كېلىپ قالغان بولسا، ئۇ چاغدا ھەسرنى پايدا بېرىدۇ. يەنى دېمەك، دىن پەقەتلا نەسىھەتتىن ئىبارەت. يەنى خالىس سەمىمىيەتتىن. خالىس سەمىمىيەتتىن، شەخسىيەتچى ئەمەس. مۇشۇنىڭدىن ئىبارەت بولۇپ، دىننىڭكى ئومۇمىنى بىر ئادەم ئىسلام دىنىغا كىرىپ، ئىسلام دىنىنىڭ ئىچىدىكى مەلۇماتلارنى بىلىپ، چۈشىنىپ، ئوقۇپ ئاشتاق قىلغان بولسا، بۇ ئادەم شۇنىڭكى ئۆزىنى ئىككىنچى بىر ئادەمگە يەتكۈزۈشى كېرەك. خالىس مانا نىيەت بىلەن. بۇنىڭدا ئادەم ئۆزى پۇل بەرسۇن ياكى ئابرۇي قازىنىمەن ياكى ئۇنداقچۇ دېيىشچۇ بولمايدۇ. ئانداق بولغاندىكىن بۇنى ئىككىنچى بىر ئادەمگە پۈتۈن دىننىڭكى ئەھكامىنى مۇشۇنداق ئۆزىنىڭكى سەمىمىيەتلىكىنى بىلدۈرۈش، مانا ئۆزىنىڭكى رەسمىي، مانا ھەقىقىي مۇئمىن، ئىمان بار ئىكەنلىكىنى بىلدۈرۈش ئۈچۈن مانا ئىككىنچى بىر ئادەمگە خالىس مۇشۇنداقچۇ ئىشنىچۇ يەتكۈزۈپ ئاشتاقچۇ قىلىش كېرەك. ئانداق بولغاندىكىن دېدۇق بىز، كىم ئۈچۈن نەسىھەت قىلىمىز يا رەسۇلۇللا؟ كىم ئۈچۈن سەمىمىي بولىمىز؟ كىم ئۈچۈن نەسىھەت قىلىپ بېرىمىز؟ ھە، خالىس قىلىدىكەنمىز، ماقۇل. خالىس قىلىپ، كىم ئۈچۈن قىلىمىز؟ بۇنىڭ بىر كىشىنىڭ بىر نەرسە بولمىسا بولمايدىغۇ دېسە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا ئۈچۈن. ئاللا ئۈچۈن نەسىھەت قىلىسىز. يەنى بىر ئادەمنى ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەردىن قىلىشتىن ئىبارەت بولغان مۇشۇ ياخشى ئىشنى بۇيرۇش، يامان ئىشتىن توسۇش دېگەن ئىشنىڭكى ئۆزىنى، مۇشۇ دىننىڭ ئەھكامىنى يەتكۈزۈش ۋە ئۆگىتىش ۋە يېزىش ۋە تارقىتىش مەسىلىسىنىڭ ئۆزىدە سىز ئاللا ئۈچۈن قىلىسىز. ئاللا مانىڭكى ساۋاب، ئاللا بېرىدۇ، ما ئادەمنى بەرمەيدۇ دەپ قىلىسىز. ۋە ئاللانىڭ كىتابى ئۈچۈن بېرىسىز. ئاللانىڭ كىتابى ئۈچۈن قىلىسىز، يەنى قۇرئان ئۈچۈن. قۇرئان ئاللا ماڭا ئۆگىتىپتۇ. ماڭىچۇ چۈشەندۈرۈشنى بېرىپتۇ. مەن چۈشىنەلەي، ئۇقالايدىكەنمەن، ئاڭلىتالايدىكەنمەن. ئانداق بولغاندىكىن مەن مۇشۇنى نېمە قىلىشىم كېرەك؟ بۇنى سەمىمىي بولۇشۇم كېرەك. مەن ئۇچان ئۇقۇۋالدىم دەپ شۇ شەخسىيەتچىلىك قىلسامچۇ بولمايدۇ. ئاندىكى سەمىمىي، راستچىل، مەن سادىقچۇ بولۇشۇم كېرەك. بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىشىم كېرەك ئاندىن؟ بۇنى باشقىلارغا يەتكۈزۈشۈم كېرەك، دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئاللانىڭ رەسۇلى ئۈچۈن ئاندىن كېيىنچۇ قىلىسىز. يەنە بىرسى مۇسۇلمانلارنىڭكى ئىماملىرى ئۈچۈن. مۇسۇلمانلارنىڭكى باشلىقلىرى ئۈچۈن بۇ نەسىھەتنى شۇنىڭ ئۈچۈن قىلىسىز. يەنى مۇسۇلمانلارنىڭ باشلىقلىرى بولغان ئادەم، باشلىق بولغاندىن كېيىن، پۇقرا بولغان ئادەمنىڭ گەپ جىق بولىدۇ يا، ئانداق بولغاندىن كېيىن ئۇنداق قىلمايلى، ما باشلىق دېگەن ئۇنى بويسۇنۇشى كېرەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بويسۇنۇڭلار، گېپىنى ئاڭلاڭلار دېگەنتى، بىر ئىتتىپاق بىرلىكچۇ بولۇشى كېرەك دەپ ئاشۇنداق نېمە بار، مانا ھەدىسلەرچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇسۇلمانلارنىڭ باشلىقى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىلساق، ئۇ چاغ پايدا بىز بولىدۇ، بىرلىك بولىدۇ، ئىتتىپاق بولىدۇ، ئىناق بولىدىغان گەپ، بىرلىشىدىغان گەپ. مانا بۇنىڭغا قارشى ئۇنىڭكى زىيىنى بولغان بۆلۈنۈش، پارچىلىنىش دېگەنچۇ ئۇنى نېمە قىلىمىز، ئۇنى زىيانلىق دەپچۇ قىلىمىز. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنىڭ ئۈچۈنچۇ نەسىھەتنىچۇ ئاشۇنىڭ ئۈچۈن قىلىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنىڭ ئۈچۈن قىلغان بولغاندىن كېيىن، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ ساۋابچۇ بىز ئۈچۈن بولىدۇ. مانا نەسىھەت، مانا ھەقىقىي، مانا رەۋىشتەچۇ بۇ بولغان بولىدۇ. ئەمدى ئاللانىڭ كىتابى ئۈچۈن، ئاللانىڭ رەسۇلى ئۈچۈن قىلىمىز دېگەن ۋاقتىمىزدا، بىز ئاللانىڭ كىتابى، ئاللانىڭكى سۆزى دېدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى، پەيغەمبەر سۈننىتى. ئانداق بولغاندا بىزگە بولغان نەسىھەت قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا يەنە بىر مەنىدە نېمە دېگەن بولسا شۇنى ئىجرا قىلىش. بۇ نېمە؟ سەمىمىيەتلىك بولىمىز. ئۇ قۇرئان مېنىڭكى ئىلاھىمنىڭكى، مېنىڭكى كىتابىم. ۋاي ھەدىس پەيغەمبەرنىڭ سۈننىتى، نېمە دېسە قىلمىسا بولمايدۇ دەپ ئاز دەپ قويۇپ، ئۇ ئادەم شۇ بويىچە ئەمەل قىلمىسا نەسىھەت بولامدۇ ئۇ؟ خالىس سەمىمىيلىكچۇ بولمىغان بولىدۇ. يەنى ئومۇمىي مۇسۇلمان خەلق ئۈچۈن دەيدۇ ئاخىرىدا. يەنى مۇسۇلمانلارنىڭ باشقا ئۈچۈن ئەمەس، ھەر بىرىمىز ئۈچۈن دەيدۇ. مۇشۇنداق نەسىھەتچۇ قىلىش دەپ مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئىككىنچىسى، ئىككىنچى ھەدىس. جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى جابىر. بەيئەت قىلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ناماز ئوقۇشقا، زاكات بېرىشكە، نەسىھەت قىلىشقا ھەر قانداق مۇسۇلمان ئۈچۈن. ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلمان ئۈچۈن، مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، بۇنىڭغا بىر نەسىھەت قىلىپ، سەمىمىي، ساغلام بولۇش ئۈچۈن. مانا مۇشۇنىڭ ئۈچۈن نېمە قىلدىم مەن؟ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مەن مۇشۇنداقچۇ بەيئەتچۇ قىلغانتىم دەيدۇ. ئانداق بولغاندىكىن مانا نەسىھەت قىلىشتىكى ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نامازنىڭكى ھەم زاكاتنىڭكى ئورنىدىچۇ تۇرىدۇ. مانا مۇشۇنداق ھەقىقىي بىر نەسىھەت قىلىش، يەنى ھەقىقىي بىر ساغلام، سەمىمىي بولۇشنىڭ ئۆزى بەك مۇھىم. سەمىمىي، ساغلام بولۇشنىڭ ئۆزى. تىلنىڭ ئىچىدە تىل، نىيىتىنىڭ ئىچىدە نىيەت، ئاغزى گەپ بىلەن نىيىتىگە ئوخشىمىغان. بۇنداق بولۇش، بۇ نىپاق. بۇ مۇناپىقلىق. قەلبىمىزدە ھەممىمىز قېرىنداش بولغاندىكىن، قەلبىمىزدە نېمە بولغان بولسا، ئىچىمىزدە تاشىنىمىزمۇ شۇ بولۇشى كېرەك. ئىچىمىزدە بىر خىل نەرسىنى ئويلاپ، ئەمەلىيەتتە يەنە بىر نەرسە قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كاززاپ، بۇ ئالدامچى بولىدۇ. بۇ مۇناپىق بولىدۇ. شۇڭا دىننىڭ ئۆزى نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ سەمىمىيەت، سەمىمىيەتلىك، خالىسلىق، مانا رەسمىي 100%، مانا بىر-بىرسىگە ئەمىن بولۇشچۇ بولىدىغان نەرسە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دىننىڭ ئۆزى. بۇ ئىسلام دېگەن مۇشۇ ئەمدى. ئىسلام دىنى دېگەن نېمە؟ مۇشۇنى بىلدۈرىدۇ. سىزنىڭكى ئېتىقادىڭىز، چۈشەنچىڭىز، سىزنىڭ ئىچكى دۇنياڭىز قانداق بولسا، ئەمەلىيىتىڭىز شۇنداق بولسۇن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن قانداق بولىدىغان گەپ؟ بىر-بىرى سەمىمىي بولۇپ، ئىتتىپاق بولۇپ، ئىناق بولۇپ، ئاندىن كېيىن بىز بىر-بىرىمىزنىڭ ئۈستىدىكى ۋەزىپىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئادا قىلىدىغان گەپ ئەمدى. ئۈچىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، مۇئمىن بولالمايدۇ، يەنى كامىل مۇئمىن بولالمايدۇ سىلىنىڭ بىرىڭلار، ھەتتاكى ياخشى كۆرگەن ئۆزىنىڭكى قېرىندىشى ئۈچۈن، ئانداق بىر نېمەسىنىكى ياخشى كۆرىدۇ ئۆزى ئۈچۈن. ئۆزىگە نېمىنى ياخشى كۆرسە، مانا ئۆزىنىڭكى دىنىي قېرىندىشى بولغان يەنە بىر ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، شۇ نەرسىگە ياخشى كۆرمىگۈچىلىك ئۇ ئادەمنىڭ ئۆزى كامىل، مۇكەممەل مۇئمىن بولالمايدۇ. مانا ئۇ ئادەمنىڭكى مانا ئەگەر ئۇنداق بولۇپ قالسا، بۇ ئادەم ئىمانىم بار دېگەن بولسا، بۇ ئادەمنىڭكى ئىمانىنىڭ ئۆزى بۇ دۇنيا ئاخىرەت پايدا قىلمايدۇ. ئۇ ئىماننىڭ تەسىرىنى كۆرسىتەلمەيدۇ. ئۇ ئىماننىڭكى نەتىجىسى چىقمايدۇ دەيدۇ. قاچانكى ئۆزىڭىز ئۈچۈن نېمىنى ياخشى كۆرگەن بولسىڭىز، قېرىندىشىڭىز ئۈچۈن شۇنى ياخشى كۆرسىڭىز، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان رەسمىي كامىل مۇكەممەل بولۇپ، ئۇنىڭكى رەسمىي ئىمان ۋايىغىچۇ يەتكەن بولىدۇ. ئەمما ئۇنداق قىلماي، ئۇچاق قىلماي، مەنلا قىلىۋالسام بولدى. ئۇنىڭ بىلەن كارىم يوق. مەنلا پايدا ئالسام بولدى، دەپ، مەن ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان رەسمىي كامىل مۇكەممەل بولۇپ، مانا ئۇ قەلبىنىڭ ئىچىگىچە ئورۇن ئالغانچە بولمايدۇ. ئۇ سۈنئىي. ئىمان ئېيتتى، مەن مۇئمىن دېگەن گەپنىڭ ئۆزى. شەخسىيەتچىلىك، مەنمەنچىلىك، مۇشۇنداق ئالداش، مانا بۇلاش ۋە قويۇشتىن ئىبارەت بولغان، مانا بۇ رەزىل، مانا كۇپۇرنىڭكى بۇ نېمىسى ئۇ قىلىقى. ھەرگىز ئىمان، ئىسلامنىڭكى ۋە مۇئمىننىڭ نېمىسى ئەمەس، ئۇ قىلىقىچۇ ئەمەس. بۇ نېمە؟ ئۇنىڭغا ئىسلام دىنىمىز بۇنىڭ تۈپتىن نېمە ئۇ؟ زىت. مانا مۇئمىن مۇسۇلمان دېگەن، مانا مۇشۇنداق ئاق كۆڭۈل، سەمىمىي، ساپچۇ بولىدۇ. كاپىرلارچۇ؟ بۇ مۇئمىن مۇسۇلماننىڭكى زىتى بولغان كاپىر، مۇشرىك، ئاتېئىست دەيدۇ ئەمدى دىنسىز. مانا بۇلارنىڭكى ھەممىسى نېمە؟ ساختىكار، ئالدامچى، يالغانچى، كاززاپ، ئاشۇنداق بولىدۇ. مانا خەلقنى مۇشۇنداق ئالداپ، خەلقنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ئالداپ، مۇشۇنداق ھەر خىل گەپلەرنى قىلىش ئارقىلىق، مۇشۇنداق ئالداۋاتقانلىقىنى، يالغان گەپ قىلىۋاتقانلىقىنى، ئاشۇنداق قىلىپ قالسا، شۇ ئارقىلىق ئىدارە قىلىپ، ئۇنى بىلەن ئۆلتۈرۈپ، ئاشۇنداق قىلسا، بۇ ناھايىتى باتۇر دەپ كېتىدۇ ئەمدى. بۇ ئىنسانىيەت نېمىسىگە بۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. كۇپۇر ئەمدى، ئۇ ھارام نېمە، ھالال نېمىنى ئۇقمىغاندىكىن، پۈتۈن ئاشۇ ھىيلىمىگەر، ئاشۇ نەرسىنى ھەممىنى ئىشقا سېلىش ئارقىلىق، ئاشۇنداق ياخشى ئادەملەرنىڭكى ئۆزىنى ئاشۇنداق مۇستەملىكە قىلىپ، ئۇنىچۇ بوزەك ئېتىپ، شۇنىڭ بىلەن ئۇنىچۇ ئاشۇنداق قېنىنى شوراپ، ئاشۇنداق پۇل ماللىرىنى مۇسادىرە قىلىپ، ئاشۇنداق شۇ ياشايدۇ ئەمدى. ئەمما مۆمىنچۇ ئۇنداق ئەمەس. مۆمىن مۇشۇنداق بولسا، بۇنى ئىنسانلار نېمە دەپ قارايدۇ ھازىر؟ دۆت دەپ قارايدۇ. مۆمىن دېگەن ئىچىدە قانداق بولسا، تاشىدا شۇنداق بولۇشى كېرەك. ئەسلى بۇ. ئەمدى شۇنداق بولسىمۇ بۇ ئادەم نېمە بولۇپ كېتىپ بارىدۇ ھازىر؟ مانا مۇشۇنداق بولسىمۇ ئادەملەرنىڭكى ئۆزى شۇنداق بەك كارلىشىپ، كىمگە ئىشىنىپ، كىمگە ئىشەنمەسلىك ئۇقمايدىغان ھالەت بولۇپ كەتتى. ھەتتا مۆمىن دېگەن دەۋا قىلىۋاتقان ئادەمگە ئىشەنمەي، مەن كاپىر، مەن خىرىستىيان ياكى دىنسىز دېگەن ئادەمگە ئىشىنىدىغان مۇشۇنداق ھالەت شەكىللىنىپ كەتتى. مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى مۇشۇ دەرىجىگە باردى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەملەرنىڭ ئەھۋالى قاھارەتكە بېرىدۇ. ئاللانىڭ بۇنداق ئادەمگە رەھمىتى چۈشەمدۇ؟ كېلەمدۇ؟ كەلمەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.